يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن أجام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد নেতা মোদের দো জাহানের জিনার মানবের মোহাম্মদ নেতা মোদের দো জাহানের জিনার মানবের তিনি যে পথ প্রদর্শক।